ڏاڍيان چئو سبحان الله. امير نواب وقت جي حاڪم جي سڏي تي به اهي ماڻهو نه ايندا آهن جيئن اڄ جونگل ۾ قرآن جي سڏي تي جماعت آئي آ مولانا نصير احمد صاحب جي جلسي تي اوهين يقين رکو جونگل وارؤ قرآن جو سڏو ائين سمجهو ڄڻ جنت جو سڏو آ. سبحان الله. آسمان جو در کلي، اتان هڪڙي حور جهل ڪڍي، ماڏي ڪندي ته اي دنيا جا مال، ملڪيتون، گهر واريون، اولاد سڀ ڇڏي ويندين، چوندي هاڻي رب گهراء ته ان جنت ۾ پڄي ان حورن جو گهوٽ بڻجان. پويان سبحان الله ڍري آ. هي موقعا نصيب ٿيندا آهن بخت وارن کي. ڪن کولي ٻڌو. ميلا، ملاکڙا، ناچ، گانا، راڳ، اڙي اتي وڃي خدا کي ناراض ڪري.